السلام علیکم ویوار میرنا ہے جنید تو دوسرے دیس بھائی یوٹیوب چینل جنید سرائکی سارے ویوار ٹھیک ٹھاک ہو خیریت نالو تاں ویوار تقریبا ٹائم ہوندہ پی ساٹھے بار ہوندہ تاں ویوار ماشاءاللہ اٹکا کے تے چنگی کار کے دھوپ نکلی کھڑی ہے ماشاءاللہ تے دیکھو کتنی ٹائٹ دھوپ نکلی کھڑی ہے تاں اگے تے پورا مہینہ تقریبا بدل رہے ہیں تے موسم خراب رہی ہے تاں اللہ دا شکر ہے کہ اج دھوپ چنگی نکلی ٹائٹ کر کے ہاں کوئی پتہ نہیں دمی وال موسم خراب ہو نہیں کوئی پتہ نہیں اللہ نو پتہ یار باقی تو سنا تارے پاسے دھوپ نکلی ہے یا موسم خراب ہے تارے پاسے باقی تو سنا اپنے پاسے الیکشن دا سناؤ الیکشن تارے پاسے کیڑے دی امید ہے بھائی کیڑا جیت سی کیڑا ہار سی باقی تو کمنٹ میں کوئی اے دسن تو ووٹ کی کو دینے پئے تے تم کو اے جواب ضرور دینا کمنٹ ٹھیک ہے نا ووٹ کی نو دینے پئے تا دسا تو سا کہ تارے حلقے کیڑا زیادہ تر امید ہے کہ کیڑا جیت سی ਤਾਂ ਮੈਂ ਹਾਲ ਕੁਝ ਨਹੀਂ ਆਖ ਸਕਦਾ ਵੀ ਮੇਰੇ ਹਲਕੇ ਕਿਹੜਾ ਜਿੱਤੇ ਸੀ ਤਾਂ ਬਾਕੀ ਕਿਹੜੇ ਜਿਹੜੇ ਵੋਟ ਆ ਸਨ ਉਸ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਹਾਲ ਤਾਂ ਹਰ ਕੋਈ ਭਾਈ ਫੜਦਾ ਫੜਦਾ ਵਾਲਾ ਕੰਪੇਨ ਕਰਦਾ ਵਾ ਵੋਟਾਂ ਦੀ ਤੇ ਬਾਕੀ ਕਿ ਤੁਸੀਂ ਕਮੈਂਟ ਲਾਜ਼ਮੀ ਦੱਸਣਾ ਕਿ ਭਾਈ ਇਸ ਫਿਰ ਜਿੱਤ ਸੀ ਕੌਣ ਕਿਹੜਾ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਬਣ ਸੀ ਨੂਨ ਲੀਗ ਬਣ ਸੀ ਪੀ ਟੀ ਆਈ ਬਣ ਸੀ ਕੋਈ ਕਾਫੀ ਉਮੀਦਵਾਰ ਹੈ ਨਾਲ ਗਿਣ ਕੇ ਦੱਸ ਗਿੰਦੇ ਇੱਥੇ ਹੁਣ ਤਾਂ ਬਾਕੀ ਕਮੈਂਟ ਤੁਸੀਂ ਲਾਜ਼ਮੀ ਦੱਸਣਾ ਠੀਕ ਹੈ ਨਾ ਤਾਂ ਬਾਕੀ ਆਪਣੇ ਹਲਕੇ 'ਚ ਇਹ ਦਿਸਾ ਜ਼ੋਰ ਕਹਿੰਦਾ ਜਾਂ ਤਾਂ ਬਾਈ ਕਿਹੜਾ ਜ਼ਿਆਦਾਤਰ ਕੰਪੇਨ ਕਰਦਾ ਵੀ ਹੈ ਤਾਂ ਬਾਕੀ ਇਲੈਕਸ਼ਨ ਦੇ ਬਾਰੇ ਡਿੱਠੀ ਵੈਸੀ 8 ਫਰਵਰੀ ਤੋਂ ਤਾਂ ਇੱਥੇ ਪਿੱਛੇ ਦੇ ਜਗ੍ਹਾ ਦੇ ਪਏ ਪਿੱਛੇ ਦੇ ਭਾਈ ਤੁਹਾਨੂੰ ਪਲਾਟ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਪੇ ਕਰ ਇੱਥੇ ਜਲ ਸਨ ਤਾਂ ਕਾ ਲੋ ਜਲ ਸੇ ਤੁਹਾਨੂੰ ਲਿਖਿਆ ਸਾਂ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਹੈ ਇਲੈਕਸ਼ਨ ਦੀ ਉਹ ਕਿ ਭਾਈ ਇਲੈਕਸ਼ਨ ਹੈ ਨਾ ਤਾਂ ਤਾਂ ਪਰ ਜ਼ਿਆਦਾਤਰ ਲੋਕ ਜਲ ਸੇ ਕਹਿੰਦੇ ਪਾ ਬੰਦਾ ਜਲ ਸੇ ਮੈਂ ਕਹ ਵਾਲ ਵੀਡੀਓ ਵਾਲ ਮੈਂ ਬਣਾਈ ਰੱਖਦਾ ਜ਼ਿਆਦਾਤਰ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੀ ਹੈ ਵੀ ਇਲੈਕਸ਼ਨ ਦਾ ਦਿਹਾੜੇ ਤਾਂ ਜਲ ਸੇ ਹਰ ਕਾਂ ਕਰਨੇ ਤਾਂ ਅੱਜ ਮੈਨੇ ਪਏ ਮੁਲਤਾਨ ਤਾਂ ਇੱਕ ਪਾਸੇ ਜਲ ਸਾ ਮੁਲਤਾਨ ਤਾਂ ਮੁਲਤਾਨ ਆਉਂਦਾ ਪਏ ਬਿਲਾਵਲ ਭੁੱਟੋ ਤਾਂ ਜੁੰਮੇ ਤੋਂ ਬਾਅਦ ਮਿਲਣਾ ਜੁੰਮਾ ਪੜ ਕੇ ਨਾ ਸਵਾਲ ਲੱਗੇ ਗਿਆ ਰੈਲੀ ਨਾਲ ਲਾਇਆ ਤਾਂ ਰੈਲੀ ਵੀ ਕਿਹਾ ਸਾਨੂੰ ਕਮਲ ਤਾਂ ਜਲ ਸਾਡੀ ਕਿਹਾ ਠੀਕ ਹੈ ਤਾਂ ਜੁੰਮਾ ਵਗੈਰਾ ਪੜ ਲੈਣੇ ਜੁੰਮਾ ਪੜ ਕੇ ਤਾਂ ਬਾਅਦ ਚਲ ਸੋ ਉਹਨਾਂ ਦੇ ਇਕੱਠੇ ਆ ਤੁਹਾਨੂੰ ਜਲ ਸਾਡੀ ਕਹਿਣਾ ਬਿਲਾਵਲ ਭੁੱਟੋ ਦਾ ਠੀਕ ਹੈ ਤਾਂ ਜੁੰਮਾ ਵਗੈਰਾ ਪੜ ਲੈਣੇ ਤਾਂ ਬਾਅਦ ਚਲਦੇ ਹਾਂ ਤਿਆਰੀ ਸ਼ਿਆਰੀ ਮੈਂ ਕੀਤੀ ਖਾਣਾ ਬਾਅਦ ਤਾਂ ਵੀ ਜੁੰਮਾ ਵਗੈਰਾ ਪੜ ਲਈਏ ਤਾਂ ਆਏ ਵਤੇ ਹੈ ਮੁਲਤਾਨ ਜਲਸੇ ਤੇ ਤਾਂ ਬਿਲਾਵਲ ਭੁੱਟੋ ਦਾ ਜਲਸਾ ਤੇ ਤਾਂ ਜਲਸੇ ਦਾ ਮਾਹੌਲ ਲੈ ਗਿਆ ਤਾਂ ਅੱਜ ਵਾਲ ਤਾਂ ਪਿੱਛੇ ਤੋਂ ਅੱਡੇ ਦੇ ਪੈ ਸਾਰੀ ਆਵਾਮ ਆਵਾਮ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ ਤਕਰੀਬਨ ਹਾਂ 22-23 ਜਣੇ ਆਏ ਹੋਏ ਨੇ ਜਲਸੇ ਤੇ ਇਹ ਜੋ ਆਵਾਮ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ ਬਤਾ ਮੈਂ ਜਲਸੇ ਦਾ ਮਾਹੌਲ ਲੈ ਕੇ ਆਇਆ ਵਾਲ Thank you.
ਸਾਡੀ ਰੈਲੀ ਇਹ ਵਧੀ ਹੈ ਸਾਡੀ ਰੈਲੀ ਹੈ ਮੁਲਤਾਨ ਇਹ ਸਾਡੀ ਰੈਲੀ ਹੈ ਮੁਲਤਾਨ ਦੇ ਸੁਲਤਾਨ ਸੈਯਦ ਅਬੀ ਮੁਹੰਮਦ ਗਿਲਾਨੀ ਸਾਹਿਬ ਸੇ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰੂੰਗਾ ਆਏ ਔਰ ਆਪਣੇ ਪਿਆਰ ਦਾ ਮਾਹੌਲ ਜੋਰ ਦਾ ਤਾਲਾ ਵਾਲਾ ਵੀ ਹੋ ਜੇ ਭਾਈ ਜੱਫੀ ਜੱਫੀ ਜ਼ੁਲਮ ਤੇ ਕੱਟ ਆਇਆ ਹੈ ਜੱਫੀ ਜ਼ੁਲਮ ਤੇ ਕੱਟ ਆਇਆ ਹੈ ਤੋ ਮਲਾ ਕਹਾਂ ਤੇ ਜੱਗ ਜਲਾ ਕੇ ਕੱਟ ਆਇਆ ਤੋ ਸਾਊਦੀਆ ਦੇ ਦੇਵਾਂ ਦੇ ਜੱਗ ਮਲਾ ਕੇ ਕੱਟ ਆਇਆ ਤੋ ਲੰਡਨ ਦੇ ਅਰੇ ਇਹ ਫੈਸਲਾ ਕਰੋ ਕਿ ਜੋ ਤੇ ਦਾਲ ਤੇ ਲੱਗ ਜਾਏ پاکستان کے عوام سے اپیل کرتا ہوں ملتان کے شہریوں سے درخواست کرتا ہوں کہ آئے پاکستان پیپل جل سے تو واپس آ گئے ہیں ہو گئی ہے رات تقریباً ٹائم ہونے پی ہے نو عوام ساری بہنی پی ہے روٹی شوٹی کھانے تاں پر دیر ہو گئی ہے جلسہ میں کھانے تھی روٹی چاول پکائے نے عوام ساری یہ بہنی پی ہے جلسے والی ساری کچھ یہ بہنی پی ہے کچھ خالی پیچھا ودی ہے شام ہو گئی ہے تقریباً نو بجے پہ رات دے پیدل ہوئے نے پہ ہم کہیں پہنچائی نہیں ہاں چلو جلسے الحان پوچھاویں تا کیویں گیننا کیویں ہو ہاں ادھر کھڑی ہوں پڑھ رہے ہیں وہاں تے سامنے ہے سردی دا دی ہے بندہ ٹپ دو ہے نا پی گھاٹ تقریبا 2 کلومیٹر سفر کرنا ہے تے چل دے ہیں گھاٹ تانوں سویرے ملنا میں بس السلام علیکم ویوار کیا حال ہے ٹھیک ٹھاک ہو تبے سے ٹھیک ہے خیریت نہ لو تا اج ویر ماشاءاللہ ماشاءاللہ اج صبح صبح نال لے دھوپ نکلی ہے تا سامنے دھوپ نکلی کھڑی ہے تے بدل آئے کھڑے بدلوں نے پڑھنا تھوڑی دھپ گھٹ ہو گئی ہے اور چنگی کر کے دھپ نکلی کھڑی ہے تو آج ماشاء اللہ چاول وغیرہ سٹ رکھے ہیں تلے دان سن آئی تو دان سٹ رکھے ہیں دیکھو یہ سارا سٹ رکھے ہیں تو ڈاڈی ابھی دائی چلیسواں اگلی جو میرا جیڑی ہونا نہیں پی ہے چلیسواں کر ویسے نا تو میں دان دھپ لوا لوں اور چھڑوا کے اور چلیسواں جو کرنا ہے اور چاول پکا ہوں چلیسویں پہ میں گیا میری دکان تے دکان واپس ہو کے نا میں آیا رچ روٹی کھاؤں گھر میں چلو ویڈیو شوڈیو بنا لینا تو روٹی پاک چلو کھا کے لگے دکان سے ایڈو آئے ہیں لالا والے تم لالا والا دکھا لال لالا والے بل کے بھائی لالا والے آئے کھڑے ڈولکی شولکی چائی وے دن اوپر جھنڈا شنڈا لائی کھڑے امیدوار اپنے رب کو خود مخاطب ہے انتخابی نشان بٹھا اس بار تصویر بدل دے جلسہ جس نے کم عمر میں الیکشن لڑا ہے آزاد امیدوار بٹھا سردار علی اکبر ٹوکر سردار علی اکبر ٹوکر ان کا نشان بٹھے کی خدا میرا ساتھ دے امیدوار آ گئے دکان تے دانا بس گاجر کھانا کھانا اگر گاجر کھانے تم کھا لے تو کھاؤ تم کا پہ کھاوا باقی بھی لوگ تک رہے ہیں اینڈ اور میں لوگ تک پہنچا لگا تو چینل پہ یار بعد میں سبسکرائب کیا کرو اتنی محنت نہ یار ویڈیو بنا سبسکرائب نہ کرو ویڈیو میں دیکھو اگر آنے نہ یاد بھی کریں دیو نا باقی یار لازمی ویڈیو جو ٹھیک رہا تو چینل کو لازمی سبسکرائب کر کے کرو تو نوے آنے میرے چینل پہ ٹھیک ہے پرانے تو پرانے کا دن باقی میں نیکسٹ ویلاگ میں دکھا رہے ہو رہا ہوں